سید احمد رضا شاہ صاحب بخاری سلمہ الباری۔ سوہݨی بݨاواں۔ ہاں۔ آؤ سوہݨیو۔ سوہݨی بݨاواں۔ فسوف يأتي الله بقوم أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه الصلاة والسلام عليك يا رحمة للعالمين۔ الصلاة والسلام عليك يا خير الأنام والمرسلين۔ الصلاة والسلام عليك يا شفيع المذنبين۔ الصلاة والسلام عليك يا نور من نور الله وعلى آلك وأصحابك وآل بيتك يا سيدي، يا سيدي، يا محمد۔ بندہ پروردگار، امت احمد نبی، دوستدار امہ یا بابا اللہ کے نبی، خدام فیادار ملت حضرت خلیل، آقائے غوث اعظم زیر سایہ حاضر۔ اور از کلام سامعین کرام، جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید، فرقان حمید دے ہک مقام توں آیہ مبارکہ دا مختصر حصہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا اللہ کہ عظیم آیات بینات دا صحیح مفہوم، بعد مطالب ترجمہ تفسیر تشریح سمجھݨ دی اللہ کامل توفیق نصیب فرمائے۔ اللہ کریم دی ذات پاک اڄ دی مقدس معطر مبارک اقفال محفل تاجدار اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین ملت الشیخ امام احمد رضا خان فاضل بریلوی نور اللہ مرقدہ، آپ دی بارگاہ دے اندر ہدیہ تبریک، خراج تحسین، محبتاں دے نذرانے اور سلام عقیدتاں پیش کرݨ واسطے عشاق مختلف دنیا دے کونیاں دے اتے، خطیاں دے اتے، مختلف جائیں دے اتے، مختلف مقاماں دے اتے اور مختلف اوقاتاں دے وچ اپݨی اپݨی علمی اور اپݨی اپݨی فکری اور اپݨی مالی استطاعت دے مطابق آپ دے غلاماں دی لسٹ دے اندر اپݨا نام درج کر ݙیندے۔ اللہ کریم دی ذات پاک اساں ساریاں کوں اولیاء کاملین دی محبت تے طعام عطا فرمائے۔ وحدہ لا شریک دی ذات پاک ہمیشہ واسطے اساں ساریاں دے سینیاں کوں سرکار دی محبت واسطے اللہ رب العزت دی ذات پاک چُݨ کے پسند فرمائے۔ سبحان اللہ، آمین۔ ولی کامل، پیر مغاں، شیخ مکرم، استاذ العلماء، فخر المدرسین، جامع المعقول والمنقول، قبلہ استاد عبدالغفور چنگی صاحب نور اللہ مرقدہ، آپ دے قرب دے اندر تساں اساں سارے حضرات موجود ہیں، حاضر ہیں، شریک ہیں۔ اللہ کریم دی ذات پاک اے گلشن تا صبح قیامت آباد و شاد فرمائے۔ اور وحدہ لا شریک دی ذات پاک آپ دے علمی فیضان توں تا صبح قیامت تک رب تعالیٰ دی ذات پاک تشنگان علم دی پیاس کوں بجھائے۔ اور ہمیشہ واسطے وحدہ لا شریک دی ذات پاک ایں گلشن کوں نظر بد توں محفوظ فرمائے۔ صاحبزادگان آپ اپݨیاں نشستاں دے اتے موجود ہن۔ یمین و یسار مقتدر علماء کرام، اساتذہ عظام، حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات، ساری جماعت دے مایہ ناز خطباء، علماء اور مناظر، آپ حضرات نے دیدار بھی کیتا، آپ حضرات نے سماعت بھی کیتا، اور آپ حضرات نے آپ دے علمی خوشہ چیناں وچوں ڈھیر سارے مستفید بھی تھیے ہوئے۔ وحدہ لا شریک دی ذات پاک ہمیشہ واسطے اساں ساریاں دے دلاں وچ علماء دی محبت عطا فرمائے۔ اور اللہ رب العزت دی ذات پاک اساں ساریاں کوں آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے فرامین مقدسہ اور سرکار دی سیرت، آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی سنت دے مطابق زندگی گزارݨ دی اللہ کامل توفیق نصیب فرمائے۔ ایں بات دے اندر کہیں قسم دا کوئی شک تاں کائنی کہ جیکوں اللہ کریم دی ذات پاک فضل عطا فرمیندے، ول خالق دی ذات پاک لوکاں دے دلاں دے اندر انہاں دی محبت وی ونڈا چھوڑی۔ اللہ رب العزت دی ذات پاک ہمیشہ ہر بندے دے نال ݙو فیصلے کریندے۔ یا اللہ دی ذات پاک فضل فرمیندے یا کہیں نال بندہ اللہ کریم دی ذات پاک عدل فرمیندے۔ پر شالا کرے اللہ دی ذات پاک عدل نہ کرن، رب فضل ضرور کرے۔ کیونکہ جس وقت خالق دی ذات پاک فضل فرمیندے نا، او فضل ول خالق دی ذات پاک مختلف متشکل دے اندر انسان دے اتے وار کریندے۔ اگر او انسان جہاں دے اندر کہیں جگہ دے اتے وی موجود ہووے نا، جس وقت خدائے رب لم یزل دی ذات پاک دا فضل تھیندے نا، ول ذات پات کائنی ݙٹھی ویندی، ول زبان کائنی ݙٹھی ویندی، ول لسان کائنی ݙٹھا ویندا، حتیٰ کہ ول رنگ روپ وی کائنی ݙٹھا ویندا۔ ول اے وی نی ݙٹھا ویندا کہ پسماندہ علاقے اچ رہندے یا اچے علاقے دے اندر رہندے۔ ول اے نی ݙٹھا ویندا کہ فاران دیاں چوٹیاں دے اتے رہندے یا ریگستان دے ریت دے ٹٻیاں تے رہندے۔ ول جس وقت اللہ کریم دی ذات پاک دا فضل تھی ویندے نا، ول بندہ راوی دے کنارے تے رہندا ہووے نا، تے میرے خیال آندے ول داتا علی ہجویری دا سݙیج پئے۔ تے اگر جنگل تے پہاڑاں اچ رہندا ہووے نا، تے میرے خیال تے ریگستاناں دے ریتاں دے ٹٻیاں دے ادھ اچ رہندا ہووے نا، تے ول میرے خیال تے خواجہ غلام فرید دا سݙیج پئے۔ آخر مولا کائنات دے اندر اتنا کجھ لوکاں دے اتے فضل کیوں کریندے وے؟ خالق دی ذات پاک نے اپݨے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس کوں ارشاد فرمایا کہ محبوب، میں خالق دی ذات پاک انہاں بندیاں دا برتن، ول میں خدا دی ذات پاک انہاں بندیاں دا بھانڈا ݙیہدے، ول میں خدا دی ذات پاک انہاں دا ظرف ݙیہدے۔ اگر او ظرف، او بھانڈا، او برتن اوں لائق ہے، اوں قابل ہے، تاں ول او میں چیز خدا دی ذات پاک عطا کر ݙیندے۔ وگرنہ جے اگر میں خدا ݙے سڳدا، ول کھس ہی سڳدے۔ اللہ کریم ذات پاک فرمایا، ول جیکوں ݙینا نا، ول اوکوں دنیا دے اندر مشہور ہی کرینا۔ ول او دنیا دے اندر اتنا فہم گھندے، دنیا دے اندر اتنا مشہور تھی ویندے، ول دنیا اوندی دیوانی تھی ویندی ہے، دنیا اوندی مستانی تھی ویندی ہے۔ ول جیلے او چیز کوں پچا نہیں سڳدا نا، ول خالق دی ذات پاک نے فرمایا، ول جیلے کھسینا نا، ول تمام ملائکہ دا استاد ہی کیوں نہ کھڑا ہووے نا، جے لعنت دا طوق نہ پواواں تاں میکوں ہی محمد عرب۔ اللہ، آخر وجہ کیا ہے؟ کائنات دے اندر انہاں چیزاں دا فضل کیوں تھئے؟ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، ہر ویلے جے چیز کوئی گھدی کرو نا، ول اوکوں سنبھالݨ دی میݙی پاک بارگاہ وچ استقامت دی دعا وی منگی کرو۔ میں خدا دی ذات پاک ݙینا، میں خدا دی ذات پاک عطا کرینا، کیونکہ میں تہاݙا خالق وی ہاں، میں تہاݙا مالک وی ہاں، میں تہاݙا رازق وی ہاں۔ اگر تساں میݙے کولوں منگو تے میں خدا دی ذات پاک اگر تہاکوں او چیز ݙیواں تے اگر تہاکوں کہیں ٻئی شکل اچ ݙیواں چا، تاں تساں انسان، وکان الانسان عجولا، انسان توں بڑا اجرت پسند ہے، بڑا جلد باز ہے۔ سرائیکی اچ آہدن، انسان توں بڑا تکھا ہے۔ توں آکھ ݙیسیں، اللہ سئیں، جیڑھی چیز میں منگدا توں او تاں نہیں ݙیندا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، تے بھولا جو تھیوں، تیکوں پتہ جو کائنی، جیڑھی چیز توں منگدا پئیں، اگر تیݙے واسطے بہتر ہوسی تاں ݙیساں، اگر تیݙے واسطے بہتر کائنا ہوسی، بدلا تے کوئی ٻئی چیز ݙیساں، پر میں خدا تیݙی پکار کوں رد کائنا کریساں۔ بعض دفعہ ایویں تھیندے کہ بندہ جیلے نکا نکا ہوندے نا، چھوٹا چھوٹا ہوندے نا، تے بندہ اپݨے گھر دے اندر موجود ہوندے، اور جیلے بندہ گھر وچ موجود ہوندے نا، گھر دے اندر کوئی ٻیا بھرا کائنی ہوندا، ٻیا کوئی بھیݨ کائنی ہوندی، کوئی نوکر کائنی ہوندا، کوئی ٻیلی کائنی ہوندا۔ گھر دے اندر ہکا ہی ماء ہوندی ہے جیڑھی اپݨے ٻال کوں سنبھلیندی وی ہے تے چولہے دا کم وی کریندی۔ بعض دفعہ ایویں تھیندے کہ اماں جیلے چولہے دا کم ٻیٹھی کریندی ہوندی ہے نا، ہانڈی ٻیٹھی پکیندی ہوندی ہے، سرائیکی جݙاں جیلے اماں کنی تے ردھے پکے دا کم شروع کریندی ہے نا، او ٻال کوں ہک چنڈ اچ ٻلہا آندی ہے، اور تاکہ او ٻال جیلے چنڈ اچ ٻاہسی نا، ہک تاں چھری دے نزدیک کائنا آسی، ٻیا تیلی دے نزدیک کائنا آسی، ٻیا بھا دے نزدیک کائنا آسی، ٻیا چنگارے دے نزدیک کائنا آسی، ٻیا مصالحے دے نزدیک کائنا آسی۔ چلو میں سکی سکی کلھے کلھے تھی تے نا، میں بھلے اپݨے پتر کوں دور ٻلہائی ٻیٹھی ہاں، پتر میݙی ہاں توں دور تاں کائنی نا۔ چلو میں سوکھی تھی تے کم کر گھنساں۔ ول ٻال وی تاں بڑا پیارا ہوندے، او جݙݨ وی ویندے نا، او اپݨے اصل دی طرف ویندے، او ماء دی طرف رڑدا رڑدا رڑدا۔ سرائیکی دے اندر ریڑھ کیکوں یاد کائنی؟ تاں میرے خیال دے جیڑھے بندہ رڑدا رڑدا اماں کول پہنچدے نا تے اماں دی خدمت دے اندر پہنچدے، بار بار اصرار کریندے اور بار بار ایک چیز دی اماں دی خدمت دے اندر اصرار کر تے شدت اختیار کریندے۔ او آکھدے، اماں میکوں چھری ݙے چا۔ بعض دفعہ اماں دے ہتھ اچ چھری وی ہوندی ہے، مگر اماں کولوں ٻال چھری منگے، اماں ݙیندی نی۔ تاں ول بندہ اڄ اماں کول ٻہہ تے پچھدے، اماں جی عمر توں میݙی دشمن ہاویں، میکوں ڄایا ہی آپ ہاویں، میکوں پالا وی آپ ہاویں، میݙا خیال وی آپ کیتا ہاوی، میں جیڑھی چیز تیݙے کول منگدا ہم توں میکوں کیوں ناویں ݙیندی؟ تاں میرے خیال تے اماں ہک لفظ آہدی، اوں ویلے آویں توں بھولا، تیکوں پتہ کائنا ہئی، میں تیکوں ہتھ اچ چھری ݙیواں چا، تیݙے ڈھڈ اچ اوندی چنج لڳ ونڄے ہا، مر تاں میں ونڄاں ہا۔ اگر توں ہتھ دے اندر اوکوں پوڑیاں چا مر تاں میں ونڄاں ہا، اگر توں منہ وچ رکھ کے اوکوں چھکیاں چا، تیݙے منہ کوں کجھ تھی ونڄا، مر تاں میں ونڄاں ہا۔ پتہ چل ڳیا، اساں جݙݨ نکے ہاسے، بھولے ہاسے، سیاݨے ہݨ وی کائنی سے۔ اللہ اکبر۔ دانا ہݨ وی کائنی سے، عقل مند ہݨ وی کائنی سے، اساں سیاݨے سوڈھے ہݨ وی کائنی سے۔ اساں انہاں کوں ٻئے الفاظ وچ آکھوں چا، جیڑھی وݙی ہک ٻولی اڄ کل ٻئی آئی ودی ہے، اساں الٹریٹ ہݨ وی ہیں، ان پڑھ ہݨ وی ہیں، اساں وی ہݨ تک ڄاݨدے شاݨدے کائنی سے۔ جیویں اماں کولوں کوئی چیز منگو تے نقصان آلی شے اماں بار بار منگݨ نال ٻال کوں نی ݙیندی۔ اللہ دے نبی پاک نے فرمایا، او تیݙی ہک ماء ہے جئیں تیکوں ڄائے، انسان میں تیکوں بݨائے۔ اے نہ سمجھیں توں جیڑھی چیز منگدا ہاسیں میں خدا تیکوں ݙیندا ہاساں، توں جس ویلے چیز منگدا ہاسیں میں خدا دست سوال دراز کر تے تیکوں چیز عطا کریندا ہاساں۔ خالق دی ذات پاک نے فرمایا، ݙیساں سہی، پر میں خدا دی ذات پاک ݙیوݨ توں پہلے بھانڈا ݙیکھساں کہ تیݙا بھانڈا ایں لائق ہے سہی، تیݙا برتن ایں قابل ہے سہی۔ تاں اڄ اساں سارے جو جمع تھئے ٻیٹھے ہیں، کٹھے تھئے ٻیٹھے ہیں، اساں کس واسطے کٹھے تھئے ٻیٹھے ہیں؟ اللہ کریم دی ذات پاک نے جیندے تے ٻہوں وݙا فضل کیتا ہئی نا، او نبی دی امت مبارکہ دے اندر ہک وݙا جوان ہئی، جیندا ناں اعلیٰ حضرت ہے، جیندا ناں الشاہ امام احمد رضا خان فاضل بریلی ہے۔ خالق دی ذات پاک نے اوں جوان کوں اتنا وݙا ظرف، اتنا وݙا بھانڈا عطا کیتا ہئی۔ کوئی دشمن جو اوں جوان کول آئے، او اپݨی نک کٹوا تے ڳئے، اپݨے منہ دی کھا تے ڳئے، ول اپݨے ݙنداں دے وچوں او چبو تے موتی واپس تے لوٹ تے، ول کفر دے ایوان وچ ٻہہ کے آہدا ٻیٹھا ہئی، اوئے بریلی دی سرزمین دی طرف رخ نہ کرائے، ایݙے صرف کٹھا پٹھان ہی ٻیٹھا، ایݙے محمد دا غلام وی ٻیٹھا۔ اللہ اکبر۔ کیونکہ انہاں نکے نکے وڄواں کوں کیا پتہ کہ اعلیٰ حضرت کون ہے؟ ایں محمد علی جہلمی کتے کوں کیا پتہ کہ اعلیٰ حضرت کون ہے؟ اللہ اکبر۔ ایں لفظ کولوں میکوں تھوڑا جیہا پتہ ایویں لڳدا پئے کہ نہیں سہارا کیتی تاں نہیں پئے پتہ۔ چلو، اے لفظ ہک دفعہ ول آکھݨا چاہنا، ایں وڄو کوں کیا پتہ کہ اعلیٰ حضرت کون ہے؟ ہک دفعہ ول سہارا گھندا۔ اصل تے قصور تہاݙا وی کائنی کہ 11 وڄے دے بعد ول وی بندے وچ کوئی طاقت، انرجی ودی ہوندی ہے، 12 وڄے دے بعد ول کجھ ودی ہوندی ہے۔ تے جیلے 1 وڄ ویندی ہے نا، ول ساری انرجی مک ویندی ہے، مگر عشق شروع اتھاؤں تھیندا۔ اللہ اکبر۔ ول اتھاں ظاہری طاقت تاں کائنی ہوندی، مگر ایمان دی طاقت موجود ہوندی ہے، کیونکہ سارے علماء لکھی ٻیٹھن۔ آپ نے فرمایا، جلدی ستے کرو، سویرے ول جلدی اٹھے کرو۔ آپ فرمایا، وجہ کیا ہے؟ آپ فرمایا، جیلے جلدی سمسو، ہک تاں نیندر پٹ ویسی، اے نفسانی خواہش ہے، پر جیلے سویرے جلدی جلدی اٹھیسو نا، رب دی رحمت ہمیشہ جوش مریندی ہے وݙے ویلے۔ اگر علماء دے قدماں وچ ٻہہ تے بندہ پچھے چا، ݙساؤ تاں سہی، اے ویلا کیڑھا ہے؟ تے سارے آکھسن وݙا ویلا ہے۔ تے سنیاؤ، تہاکوں مبارک ہووے، جیڑھے جاڳدے ٻیٹھے نے، اے ہی وݙے غلام ہن، جیندا ذکر ٻیٹھے کرے نے، او جوان ہی امت وچ وݙا ہے۔ جیندا ذکر پیا تھیندے، او کون جوان ہے؟ اعلیٰ حضرت۔ ہک دفعہ ول آکھو، اعلیٰ حضرت۔ ہک دفعہ ول آکھو، اعلیٰ حضرت۔ اور اعلیٰ حضرت کوں ڄاݨݨ واسطے نا، بندہ دماغ دا ہی اعلیٰ ہووے۔ اچھا، ٻئی ہک ڳالھ کرݨا چاہنا جیڑھی حد توں زیادہ ہے، میں اپݨے قد توں اے ڳالھ وݙی ݙیوݨا چاہنا۔ اعلیٰ حضرت کوں ڄاݨݨ واسطے بندہ نسل دا ہی اعلیٰ ہووے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہک دفعہ ول آکھاں چا، نسل دا ہی اعلیٰ ہووے۔ ہک دفعہ ول آکھاں چا، نسل دا وی اعلیٰ ہووے۔ اے لفظ ہک دفعہ ول آکھو چا، نسل دا وی اعلیٰ ہووے۔ یار، او لوسی کتا کوئی بندہ اپݨے گھر وچ رکھوالی واسطے رکھدے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے بھائی، ویلا دی ہݨ چھٹی، ویلا ہݨ نہیں ہونی۔ اگر ضرورت ہووے تو میرے کول گھن۔ بس ہݨ تساں آرام کردے ٻیٹھے ہوئے، 1 وڄے دے بعد ہݨ تساں ݙیو نہ، ہݨ تساں گھنو۔ بڑیاں ہݨ تک ݙے گھدیاں وے تساں، بڑیاں ݙے گھدیاں وے۔ میں اگر ٻاہروں آیا ودا ہاں، کوئی پنج چھی ضلعیاں توں بعد، تے ݙو ترے دریاواں کوں ٹپ تے آیا کھڑا ہاں، ول وی میں تہاکوں آکھ سڳدا ہاں، نہ سبحان اللہ ہے، نہ داد ہے، نہ امداد ہے۔ میں کݙاہوں کائنی آیا کھڑا، میں ضلع ملتان دے وچوں آیا کھڑا۔ میں اپݨی محفل دے وچ آیا کھڑا۔ چلو میں ٻئی طرح ہی آکھاں، تساں ناراض نہ تھیوو، میں اپݨے گھر وچ کھڑا۔ ٹھیک ہے نا؟ میں اپݨے گھر۔ گھر وچ کھڑا۔ اچھا، جنہاں دی طبیعت وچ ملال آندا پئے نا، او وی میں ݙیہدا کھڑا۔ یارو، اساں اپݨے گھر کنوں ول ای تساں راضی نہیں وے تھیندے۔ تاں اساں جیلے اپݨے گھر وچ کھڑے ہوندے تے ول تاں اساں ٹور وچ بݨا تے کھڑے ہوندے نا، ول اساں آکڑ شاکڑ تے کھڑے ہوندے نا، تے کمال ہے جیلے بندہ اپݨے گھر وچ کھڑا ہوندے، ول اوں ویلے بندہ گھنݨ واسطے نہیں کھڑا ہوندا، سبحان اللہ۔ ݙیوݨ واسطے کھڑا ہوندے نا۔ تے جیلے بندہ کھڑا ہی اپݨے گھر وچ ہووے، تساں جنہاں کوں ݙیوݨے ہن نا، او تساں ݙے چکے ہن۔ ہݨ توجہ نال تساں ساکوں اپݨا وقت ݙتی رکھو، اساں تہاݙے وقت دے بدلے تہاکوں قرآن ہی ݙتی رکھسوں، محمد دا فرمان ہی ݙتی رکھسوں۔ ایں تسلسل کوں نہیں توڑنا، ایں تعلق کوں نہیں توڑنا، ایں ربط کوں نہیں توڑنا۔ اے جیڑھا اساں ٹیشن لائی ویندے نا، اے مدینے رلے جلسوں، میں بات عرض کرنا چاہنا، اعلیٰ حضرت کوں منݨ واسطے بندہ نسل دا ہی اعلیٰ ہووے۔ ایندی چس چویساں جے اگر ایندے تے کوئی کہنا ٻولیندا ٻیٹھا ہوسی نا، ول میکوں پتہ لڳ ویسی یا رن مرید ہے یا حلمی دا مرید ہے۔ ایندے اتے تاں میں ول آکھ سڳداں اور سینہ تان تے ہی آکھ سڳداں، ہتھ اچا کر تے ہی آکھ سڳداں، ہک والا کوچا۔ اعلیٰ حضرت کوں منݨ واسطے بندہ نسل دا ہی اعلیٰ ہووے۔ اچھا، ہک دفعہ چلو ول آکھاں چا، چلو ہائی لائٹ کراں چا، ول تہاکوں ݙاڈھا تاں پتہ لڳ ویسی۔ یزیدی کݙاں اعلیٰ حضرت کوں منیندا نہیں۔ تے اعلیٰ حضرت آلا کݙاں یزیدی اتے لعنت چھڑیندا نہیں۔ یزیدی کݙاں اعلیٰ حضرت کوں منیندا نہیں، تے اعلیٰ حضرت کوں منݨ آلا یزیدیاں اتے لعنت۔ ہݨ فیصلے تے ہیوے کاکا ݙو۔ ہݨ میکوں تساں ݙساؤ چا تساں کیندے ووٹر ہیوے؟ جے اگر تساں ووٹر ٻیٹھے وے ہوندے، تاں ول اساں ڈوز اونویں چا ݙیسوں۔ جے اگر ٻیٹھے وے محمد دے غلام، ہک دفعہ ول، ترے دفعہ لفظ آکھو تے ول اڳاں ٹر پونا۔ اعلیٰ حضرت، اعلیٰ حضرت۔ ہک دفعہ ول، اعلیٰ حضرت، اعلیٰ حضرت۔ ہک دفعہ ول، اعلیٰ حضرت، اعلیٰ حضرت۔ لوگ بڑے پچھدے بھئی، ایندا ناں سرائیکی دے اندر کیا استعمال کیتا ویندے؟ میں کہ وݙا بندہ۔ ایندا سرائیکی اچ معنی بݨدے وݙا بندہ۔ بھئی، دنیا دے اندر وݙے وݙے قد والے بندے ہن، وݙیاں وݙیاں پڳوں والے بندے ہن، وݙے وݙے مچھاں والے بندے ہن، وݙے وݙے ڈنگوریاں والے بندے ہن، وݙے وݙے سوٹاں والے بندے ہن، وݙیاں وݙیاں کوٹھیاں والے بندے ہن۔ پر اعلیٰ حضرت کوں وݙا بندہ کیوں آکھا ڳئے؟ میں کہ سارے قرآن مجید دے تراجم چا تے ݙیکھو، جیندے اندر قرآن مجید دے لفظ توں پتہ چل ونڄے نا کہ اساں اینکوں آکھݨ تے کیوں مجبور ہیں، جیڑھے کیا ترجمہ کیتس۔ میں کہ جوان اپݨی قلم نال کائنا لکھا ہئی، جوان جیڑھلے ٹردا ہئی نا علم پڑھاوݨ واسطے مدرسے دے اندر، آپ اپݨے شاگرد کوں نال رکھدے ہن، آپ فرمیندن، میں ٻولیساں ویندا، توں لکھدا لکھدا ونڄ۔ جیڑھلے جوان لکھ تے اندر مدرسے دے اندر پہنچدا ہئی، دنیا ٻہہ تے آپ کول سوال کریندی ہئی، اے احمد رضا، ݙسا تاں سہی، صرف تساں الیندے ویندے وے، نہ کتاب دا سہارا گھندے وے، نہ کہیں دا استدلال کریندے وے، نہ کہیں دے وچوں استشہاد کریندے وے، بس تساں تاں اللہ دے کلام کوں ݙیکھ تے اپݨے سینے وچ رکھ تے صفحۂ قرطاس اتے کتاباں کوں تحریر کر تے چلدے کیوں ویندے وے؟ آپ نے فرمایا، ہر بندہ کتاب لکھدے، کتاب کوں ݙیکھ تے۔ میں قرآن مجید دا ترجمہ لکھے آمنہ دے لال کوں ݙیکھ تے۔ آمنہ دے لال کوں ݙیکھ کے۔ ول ناں کیا رکھے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک دفعہ ول، کنز ایمان۔ چس ول چو، کنز ایمان۔ کنز۔ کنز ایمان۔ ایمان دا کنز۔ کنز ایمان۔ پکاؤ، ہیکوں پکاؤ، ہیکوں پکاؤ۔ 1 وڄے دے بعد ایہو پکاوݨ ہی رہ ویندے۔ ہیکوں پکا گھدو، چس آ ویسی، ہک ول آکھو چا۔ کنز ایمان، ایمان دا کنز۔ ہالی میں ڳالھ کھلیساں کہ کمال ہے، کمال ہے۔ اتی رات تک میں تانگھ رکھی، جݙݨ دے اشتہار ٹنگیجے، اساں ہی تانگھ کے چاہندے۔ جݙݨ دا سارا فوٹو شوٹو لڳے، اساں ہی ول آکڑے تاکڑے ودے ہاسے، ول ساݙی چس مس کائنا بھائی مانگے آوانگے، جب تک اساں ہی گاجاں کائنا ݙیسوں، ساݙا ہی ہاں کائنا ٹھرسی۔ اساں ہی ول گاجاں ݙیوݨ واسطے انہاں سٹیجاں دے تے اساں آ تے ٻولیندے تاں ہیں، پورا سال ول ساکوں خیرات ملدی رہندی، پورے مجمع اچ اساں وی آکھنے ہیں، او فلانی جا تے فلیکس نہ ٹپا کھڑا ہے، ہوں آکھے جیا، ہوں آکھے میں لڳا نہ کھڑا ہے، ہوں آکھے جیا، ہوں آکھے میں لٹکا نہ کھڑا ہے، ہوں آکھے جیا۔ فرمایا اوندے وچ احمد رضا ہی ہاوے، اڄ ساݙے کول اوہو پیا آندے۔ اور ساݙی ٹور ہی ودھ ویندی ہے، ساݙا تورا ہی ودھ ویندے۔ اے لفظ پکاؤ چا تے ولا ٹر پئوں۔ اساں استاد ہوراں کول جیڑھے خطابت سکھیا تے نا، استاد صاحب ہک لفظ فرمایا، استاد صاحب فرمایا، جیڑھا نیندر کرے، تقریر چھوڑ ݙیوے، جیڑھا اٻاسی ݙیوے نا، ول تقریر چھوڑ ݙیوے۔ ہک بندہ نیندری کرے نا ویندے۔ تے ہک بندہ اٻاسی ݙیندا ویندے۔ ڳالھ ہے تاں ایویں، دل تاں ایویں تھیندے بندہ کرے بس۔ مگر تھیسی جیلے تہاݙی بس نہ کریسوں اساں ہوں ویلے بس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے کرسیاں والے ٻول سڳدن۔ اے ہیویں کرسی عارضی پتر۔ ہاں، اتھاں چاچے یوسف رضا سئیں انہاں کوں 450 سال پورے کرے تے۔ میکوں بندے اکثر کئی کئی ویلے آکھ ݙیندن، او آکھ ݙیندن، ہیں سئیں، تساں ہک خیال کیتا کرو، کرسی تے کیوں نہیں ٻہندے؟ میں کہ پتہ میں کرسی تے کیوں نہیں ٻہندا؟ کہ کیوں نہیں ٻہندے؟ میں کہ شکر الحمدللہ، جیڑھا اماں ݙوڈھے نال دیسی گھیو کھوایا ہے نا، حالی ودے۔ حالی ودے۔ ݙوڈھے نال۔ کیا کھوایا نے؟ دیسی گھیو، کیونکہ دیسی گھیو نکلدے کھیر اچوں۔ کیندے اچوں؟ کھیر اچوں۔ کھیر پھٹ ویندے وے، دیسی گھیو نہیں پھٹدا۔ کھیر پھٹ ویندے، دیسی گھیو نہیں پھٹدا۔ سلطان باہو سئیں دی ٻولی چوں لفظ جلدی جلدی ݙیواں چا ولا ٹر پواں۔ کھیر ہیوے مولوی، دیسی گھیو ہیوے ولی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کھیر ہیوے مولوی، دیسی گھیو ہیوے ولی۔ ہک ول، کھیر ہیوے مولوی، دیسی گھیو ہیوے ولی۔ کھیر پھٹ ویندے وے۔ نہ، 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 حالی ہی رمک کے چلو والا کا جلدے ہیں۔ کھیر پھٹ ویندے، دیسی گھیو نہیں پھٹدا، مولوی پھٹدے ݙٹھم۔ ہک والا کو مولوی پھٹدے ݙٹھم، پر کݙاں قلندر پھٹدا کہیں سے ݙٹھا۔ کݙاں ولی پھٹدا کہیں سے ݙٹھا۔ اے مرزا جہلمی مولوی وے۔ اچا، اچا، اچا۔ اے اڄ کانفرنس دے وچ اوں کتے تک آواز پہنچ ونڄے، جیڑھا اپݨی زبان نال بھونک بھونک تے آہدے ٻیٹھے، قرآن مجید دے دلیل کائنی کہ گنبد خضرا کھڑے، قرآن مجید دے دلیل کائنی، نبی دی مزار بݨے، قرآن مجید دے دلیل کائنی، مدینہ پاک وچ نبی دے روضے مبارک دے اتے اتنا کجھ تعمیر کیتا ونڄے، ایکوں تاں ڈھہایا ونڄے۔ پلید کتیا، تیں سمجھدا ہے مندر دے بارے اعلان تاں کائنی کیتا، تیں چرچ دے بارے اعلان تاں کائنی کیتا، اوئے تیں گرجے دے بارے اعلان تاں کائنی کیتا، اوئے تیں سڑک دے بارے اعلان تاں کائنی کیتا، اوئے تیں دیوار دے بارے اعلان کائنی کیتا۔ اڄ ساکوں پتہ چل ڳئے، ݙاڑھی رکھا تے یہودی کتے دی ٻولی ٻیٹھا ٻولیندے۔ ساکوں ایجھا کتا نہیں چاہیدا۔ میں اپݨی آواز اتے تک پہنچاوݨا چاہنا، ایں کتے کوں لگام ݙیو، وگرنہ ممتاز قادری تاں چلا ڳئے، ازار پیر رکھی ڳئے، اعلیٰ حضرت دے غلام جیندے ٻیٹھے۔ اچا، اچا، اچا۔ لبیک، لبیک، یا رسول اللہ، لبیک، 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 یا رسول اللہ، لبیک۔ اچا۔ لبیک، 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 یا رسول اللہ۔ تیکوں یہودیاں دے ادارے نظر نہیں آئے، تیکوں چرچ نظر نہیں آیا، تیکوں مندر نظر نہیں آیا، اوئے تیکوں پلیتاں دے اڈے نظر نہیں آئے۔ میں سرائیکی دا جملہ لیندا پیاں، تیکوں چکلے نظر نہیں آئے، تیکوں ہیرا منڈی نظر نہیں آئی۔ ہیرا منڈی دی پیداوار آ، اڄ ساکوں پتہ چل ڳئے، تیکوں گنبد خضرا نال ویر کیوں ہے؟ اڄ ساکوں پتہ لڳ ڳئے، تیکوں مدینے والے نال ویر کیوں ہے؟ اڄ ساکوں پتہ لڳ ڳئے، تیݙے اتے اعلیٰ حضرت دی تلوار کھڑی چلدی ہے تے تیکوں قتل، تیکوں مرݨ واسطے ہکو جملہ ہی کافی ہے۔ اعلیٰ حضرت، اعلیٰ۔ سر تن سے جدا، سر تن سے جدا۔ پہلے حضور دی عزت دا نعرہ مارو چس نال، ادھی رات دی وے حضور دی خاطر بیٹھے کہنا۔ آواز اچی ذوق نال، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ہتھ چا کے سیدی مرشدی۔ آواز ہاں چا کڈھو، سیدی مرشدی، سیدی مرشدی۔ غلام ہے، غلام ہے، غلام ہے، غلام ہے۔ اچی آواز، عشق و محبت، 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 عشق و محبت۔ علماء اہل سنت، اکابرین اہل سنت، مسلک اہل سنت۔ بتلا دو گستاخ نبی کو۔ غیرت مسلم زندہ ہے۔ بتلا دو گستاخ نبی کو، غیرت سنی زندہ ہے۔ دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا۔ ساݙیاں پڳوں سئیں دے ناں توں قربان، ساݙیاں جاناں سئیں دے ناں توں قربان۔ اڳلا جملہ سانجھا ݙیندا پیاں، ساݙے ٻال ٻچے محمد دے ناں توں قربان۔ جیکوں کوئی پیپاں کسݨ واسطے نہ سݙیندا ہئی، او لعنتی ساݙا مفتی ہے۔ جیڑھا کل پلمبر ہئی، جیڑھا چوڑیاں کس کس تے لیٹریناں تے گارے کھا تے گزارا کریندا ہئی، لعنتی۔ اللہ دی ذات پاک دی ونڈ ہی بڑی سوہݨی ہے۔ کہیں کوں خدا رزق بھکوا تے ݙیندے، کہیں کوں گیت گوا تے ݙیندے۔ اے بھونکݨا بند کر ݙیویں تاں چینل بند۔ اے بھونکݨا بند کر ݙیویں، ایندا چینل بند۔ ایندا مطلب ہے اینکوں رزق ملدا پئے بھونکݨ نال۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اینکوں رزق ملدا پئے بھونکݨ نال۔ سنیو، تہاکوں مبارک ہووے، تہاݙے چینل چلدے پئن لبیک یا رسول اللہ نال۔ ڳالھ سݨو، رات دا تریجھا حصہ داخل تھی ڳئے۔ ݙیکھو حضور دے ذکر دی روحانیت کتنی ہے۔ لبیک دا نعرہ سݨاؤ جو آواز ہر کفرستان دے گھر تک ونڄے۔ ہتھ چا کے، تاجدار ختم نبوت۔ ہک دفعہ سارے اٹھو، اٹھی کے، اٹھی کے ہک دفعہ نعرہ سݨاؤ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ہتھ چا کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت۔ سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی، علماء اہل سنت، مسلک حق اہل سنت۔ بندہ جس وقت کہیں کولوں استفادہ حاصل کریندے تاں کوئی علمی میدان وچ کریندے۔ اگر ایندا ایݙا ہی چینل چلدا پئے، ایندے کول ہک مسئلہ پچھا ہے۔ ہک آکھو تیمم کتھاں کرو؟ اے آکھسی تیمم مٹی تے کرو۔ ایکوں آکھو کیہو جئی مٹی ہووے جیندے تے تیمم جائز ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے تاں توجہ کرو میرے ول۔ ارے جیڑھے ہݨ دیاں سٹپریاں ٻیٹھن، میں ہناں تک آواز پہنچاوݨا چاہنداں۔ سبحان اللہ۔ اے ہناں دی جیڑھی ڄلماں، انہاں کوں سرائیکی نا ڄلماں۔ تے سارے ٹچ موبائل والے کوں حالی تک پتہ نہیں بھائی ڄلماں کیکوں آہدے۔ ہݨ تہاکوں خارش شارش تھی پوے تاں میرے خیال تے تہاکوں ٹیبلٹ ݙیندن یا ٹیکہ لیندن۔ پہلے کہیں کوں خارش تھی پوے تے ڄلماں لویندے ہن۔ اے پیو ماء کول، ٻڈھیاں کول پچھا ہے، ٻڈھڑیاں کول۔ جے اگر بݨی بݨائی ہووے، پیو بھاݨ اچ نہ پیا ہووے نا۔ پیو آہدا بھاݨ اچ ہوسی۔ ساری زندگی پیو بھاݨ اچ پیا رہیا ہے۔ تے جیلے موئے، جنہیں بلاک برف دا چاتی ہوئے، ابے نال لاوݨی کہ ڈیڈ باڈی خراب نہ تھی ونڄے۔ لکھ لعنت ہے بے غیرتا۔ جینے کݙاہاں کولر اچ برف رکھ تے پاݨی دا کولر پیو دی سراندی نال ہی رکھا ہوئے۔ ہݨ تاں ترلے ودے کریندن، جے مر ڳئی جوان کوں تھوکو، ویلے نال پورو۔ کیا ہے، جیلے پھٹدے، اوقات نکلدی ہے۔ خدا دی قسم ہے، ساݙے بابے ہن، ترائے ݙینہاں ستے پئے ہن، چہرے تے ول وی نور ہے۔ سبحان اللہ۔ چہرے تے ول وی، اے لفظ آکھو جا، چہرے تے ول وی۔ سارے، سارے ٻولو جا، چہرے تے ول وی۔ شکر تے الحمدللہ، اساں ہݨ وی اپݨے چہرے چمکائی ٻیٹھے، کریماں شریماں نال نہ۔ ویڈیو ساݙے ودے تاں ہن کجھ۔ ڳچی ݙیکھو جا، دل تھیندے بندہ لتر پول مارے سو۔ منہ ݙیکھو جا، صرف منہ دا ٹکڑا ہی چٹا خوبصورت نظر آندے، بندے دے دل تھیندے چمے۔ پر جیلے گرمی ݙاڈھی لڳی کھڑی ہوندی، کپڑا ولھیٹی ودا ہوندے، مطلب تیکوں کیا پئے منہ لکائی ودے؟ یعنی سکن کا پرابلم ہے۔ سکن the problem نہیں، کھلیں کا پرابلم ہے۔ ساݙے کجھ نعت خوان لعنتی فیشناں کرویندے۔ اے ݙاݙا محمد رمضان ودے شودا، کݙاہیں کوئی ݙٹھے وے، کݙاہیں کوئی ویسلین ملے۔ کراتی بچہ ہی ودا ہوئے۔ لوٹا ہے تاں ول وی وضو کریندا ٻیٹھے، جگ ہے تاں ول وی وضو کریندا ٻیٹھے، ٹوٹی ہے تاں ول وی وضو کریندا۔ پڳو جو ہے نا۔ سبحان اللہ۔ ہݨ تاں وثوق نال نہیں سے آکھدے، مرݨ دے بعد ایندا چہرہ ݙیکھݨ دا ہوسے وے۔ تاں رکھو۔ جوان اللہ دی اتفاقی ہو جائے، ہو سکدے۔ اے خالص لوگ ہوندے۔ سبحان اللہ۔ توجہ کرو، جیڑھی میں بات عرض کرنا چاہنا۔ مسئلہ کجھ ہے، مسئلہ۔ بھائی جیڑھے پتہ نہ تھا، تو سمجھاوݨ واسطے مسئلہ کجھ ہے۔ اتے سیٹ کرائے والا جیڑھا اپݨا، او برائی دا اڈا ہے، کھولی ٻیٹھا جیڑھی مشین۔ اوکوں آکھیا تیمم کرݨا چاہیدا مٹی دے۔ مٹی دی قسم ݙسا، کیہو جئی مٹی ہووے جیندے تے تیمم کرو۔ نانی مر ویس جے جواب ݙے سڳے۔ اعلیٰ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلی سرکار کوں کہیں پچھا، آکھیا حضور تیمم کیا تھیندے؟ فرمایا مٹی دے۔ ہݨ بندے آکھے ول کیڑھی مٹی دے تیمم کراں؟ آپ نے 128 قسماں مٹی دی بیان کیتی۔ سبحان اللہ۔ کتنی قسماں؟ سارے، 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 سارے۔ اے جیڑھے چاچے فارمر ہن، میݙا دعویٰ انہاں نال ہی ہے۔ جیڑھے چاچے ایگرو والے ہن، میݙا دعویٰ انہاں نال ہی ہے۔ میݙا دعویٰ چاچے جیڑھے پیسٹی سائیڈ والے ہن، میݙا دعویٰ انہاں نال ہی ہے۔ میݙے چاچے او جیڑھے زمینی تحقیقاتی رپورٹ کر تے لوکاں کوں ݙسیندن، اتھاں فلاݨی فصل کاشت کرو، اے زمین دا ٹکڑا تہاݙے واسطے ٹھیک ہے۔ میݙا دعویٰ انہاں واسطے وی ہے۔ ݙساؤ، مٹی دیاں کتنیاں قسماں ہن؟ 128۔ کائے ݙسے؟ تساں کیا سمجھے، پتی ہر مٹی اگا ݙیندی، کݨک ہر مٹی اگا ݙیندی؟ اگر ساریاں چیزاں مٹی چوں نکلدیاں، زمین چوں نکلدیاں، تاں تہاݙے پاسے سیب کیوں نہیں اگدے؟ آلو بخارے کیوں نہیں اگدے؟ خمانیاں کیوں نہیں اگدیاں؟ بگو گوشے کیوں نہیں اگدے؟ ہے تاں اے مٹی، ہے تاں اوہی مٹی۔ اݙے چھٹدے نہیں، اݙے اگدے نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ پچھو کتے کوں۔ بھونک، ݙسا مار۔ ایݙا وݙا توں بجو۔ اگر اے نہ ݙسے تاں ہک ٻیا مسئلہ ݙسائے۔ میں تہاکوں ݙسیساں، ہیڈ لائن جواب وی اڳاں ݙیساں، متاں نہ کہے، جواب تہاکوں کلھے ݙیساں۔ جواب اتھائیں نہیں ݙیندے، کتا پکا گھندے۔ نانی مر ونڄے نہیں، کݙاں نہ پکا سڳے۔ تساں ہی مفتی گھٹ بݨے کرو۔ جیڑھے ہوٹل دے مفتی منسوب الی المفتی دکۃ المدارس فاضل ٻیٹھے ہوندے۔ چھتری چاول دے چیمپئن۔ ساری رات اساں زور لا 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 تے 2، 2 وڄے تک ہتھ چوا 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 تے سویرے ول ڄلے ڳئے۔ خدا خراب کری، جیڑھی سرکس لعنت کوں ݙیکھݨ ڳیا میں، تیرا ہوندا ہی مکالا مال تے آقا۔ چن چمکدا پیا ہووے، کتے بھونکدن۔ تے کتیاں دے بھونکݨ دے ݙر کولوں چن چمکݨا ہی چھوڑ ݙیوے۔ سنیو، اعلیٰ حضرت سئیں ݙسا ݙتے۔ آپ میں 1500 سال تھی ڳئے میرے سئیں کوں ڄمݨ دا۔ ہݨ ایویں کرائے ولادت ایہو جے طریقے نال بابا ہے، ایں مرزے دے گھر قیامت آ ونڄے، پتہ چل ڳئے شیطان اڄ ٻیٹھے، اساں محمد دے غلام ولادت منیندے۔ تاجدار ختم نبوت۔ حضور دے میلاد دا نعرہ چس نال سݨاؤ، سرکار دی آمد۔ اتے اتے ہتھ چا کے، سرکار دی آمد، منٹھار دی آمد، دلدار دی آمد، مکی دی آمد، مدنی دی آمد، سیدی مرشدی۔ ہتھ چا کے، سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے، غلام ہے۔ آقا سئیں دی سیرت مبارکہ دے اتے وݙی مستند کتاب ہے، سیرت حلبیہ۔ حضرت امام نور الدین حلبی سئیں ہک بات وچ لکھی ٻیٹھے، فرمایا، 12 ٻال دنیا وچ ایسے ڄمے جیڑھے ٻولݨ دی طاقت کولوں پہلے ٻولن۔ ہر کوئی بعد وچ ٻولے، آمنہ دا لال سب توں پہلے۔ ہوندے صفحے دے نکر وچ ہک ڳالھ ݙاڈھم دی لکھی کھڑی ہے۔ آپ نے فرمایا، ہک ٻئی ڳالھ نہیں ݙساں؟ کہ جی ہا۔ فرمایا، صرف ٻولے نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے اوں کتے تک پیغام پہنچائے۔ اوں کوئی پیغام پہنچائے۔ لعنتیا، توں کلمہ کیڑھا پڑھدے ہو؟ آکھسی نبی دا۔ کیا بات۔ تو اگر نبی دے ڄمݨ والا مہینہ آندا پئے، نکل آ ٻاہر۔ اوکوں پتہ ہے لوگ تھاپیاں چائی ودن۔ اور نہ ونڄ ٹھوک نہ ݙیون۔ لعنتی ایݙو ہی ٹریگر چاتی ودے، ایݙو ہی ٹریگر چاتی ودے۔ ساݙے پیر نصیر کول کوئی آکھا، پیر سئیں اڄ کل سوٹے ݙنڈے چاؤ، دشمن ڈھیر تھئے ودن۔ آپ فرمایا ول، کیونکہ حسن جو پیا چلو بچا کے۔ فرمایا کیندے کولوں؟ فرمایا موت کولوں۔ آپ فرمایا میں اگر گارڈ دی پنجی نال رکھاں، عزرائیل آوے، اے عزرائیل کول بچا سڳدن؟ کیونکہ عزرائیل کول تاں نہیں بچا سڳدے۔ آپ فرمایا ول تیکوں ہک ڳالھ کراں؟ انہاں کہ جی ہا۔ آپ فرمایا مرنے سے دا؟ انہاں کہ جی ہا۔ آپ فرمایا اے نال رکھو، بچ ویسو؟ انہاں کہ کائنا۔ آپ فرمایا ول تیکوں دلیل ݙیواں؟ انہاں کہ جی ہا۔ آپ نے فرمایا ہم ہیں اہل جنوں اور جھکیں موت کے آگے، ہم جب بھی مریں گے موت پہ احسان کریں گے۔ سارے ایݙے وݙے وݙے مستند علماء جیڑھے تشریف گھن تے آئن، چوکھے کھڑے ہن گارڈ۔ اساں چھریاں والی بندوق ہی دروازے تے کائنی ݙتی۔ چھریاں والی بندوق۔ سرائیکے جیندے نال ڳیرے مرینے، جیندے نال ہیڑھے مرینے، جیندے نال کاں کوں ݙراوا ݙیویندے۔ اساں تاں کݙاں ایہو جئی گن ہی نہیں رکھی۔ اساں گن کیوں رکھوں؟ گناں اچ ایݙی طاقت کائنی وے جیڑھی میرے محمد دی ولادت تے نعرے اچ طاقت ہے۔ توجہ کرو جیڑھی میں بات عرض کرنا چاہنا۔ سئیں صرف ڄمے نہیں، سئیں جیلے آئن دھانتے دھوئے۔ سئیں جیلے ڄمن اوں ویلے کپڑے پاتے ہوئے ہن۔ سئیں جیلے ڄمن سرمہ ہی لڳا ہویا ہئی۔ سئیں جیلے ڄمن نا سیندھ ہی نکلی ہوئی ہئی۔ اڳلا جملہ ݙیندا پیاں، سئیں جیلے ڄمن ناف ہی کٹی ہوئی ہئی، ختنہ تھیا ہویا ہئی، خوشبو ہی لڳی ہوئی ہئی۔ ہیں ویڈیو کولوں پچھائے، ویڈیو کولوں۔ اچھا، جنہاں دا نام ہے، جیلے میں آہدا نا ویڈیو، تے کجھ بندے ہن جنہاں دے جمپر اُݙ ویندے۔ خیال آہدے کوئی مرید ہن، بھائی۔ آخر میں ڈاکٹر ہاں، ایویں میں پوڑی کائنی کھڑا ݙیندا۔ ہن کول پچھائے، اوئے پلیتا ہک ݙسا۔ ٻال ڄمدے دھویندے نا؟ سر ہلاؤ، سر ہلاؤ۔ چلو، جیکوں اماں آکھے بھئی جیلے توں ڄما ویں تیکوں دائی دھوائے، او ٻول سڳدے۔ ٻال ڄمدے دھویندے، ٻال ڄمدے دھویندے، ہک وار ٻال ڄمدے دھویندے، نبی دھاتے دھوائے آئن۔ ہیندے کول پچھو چا کئیں دھوائے؟ ہیندے کول پچھو چا کئیں دھوائے؟ اعلیٰ حضرت، عظیم البرکت۔ شاہ امام احمد رضا خان فاضل بریلی سرکار فرمایا، آپ نے فرمایا، اروار والا مولوی تے نہیں ݙسیندا، پار والا مولوی ݙسیندے۔ حضور تساں چا ݙسو۔ آپ فرمایا، ݙساواں نبی کوں کہیں دھوائے؟ انہاں کہا، جی ہاں۔ آپ فرمایا، وہی تو اب تک چھلک رہا ہے۔ وہی تو اب تک چھلک رہا ہے۔ ایندی چس میں سرائیکی چیساں، حالی اردو ٻولو چا۔ اڄ میں ذری ملتان دی چنڈ اچ کھڑاں، ان کو بھی پتہ لڳ ونڄے کہ پیر عامر رضا بھی اردو والے شعر پڑھ گھندا ہے۔ ٹھیک ہے نا؟ میں ذری ذری اردو ٻول گھندوں گا تو کراچی والے مجھے سݙیں گے۔ ہیں؟ میں لاہور ڳیا، میرے کوں پیا آہدن ڄݨے پنجابی ٻول۔ میں کہ خیر ہے، یعنی تو پنجابی سمجھدا ہے۔ میں کہ تو پنجابی والے مر ڳئے۔ میرے کوں پیا آہدے، اللہ تو سرائیکی ٻولے سمجھ کے نہ۔ میں کہ کرایہ ݙتا تاں کائنی۔ کرایہ ݙتا تاں کائنی۔ ونڄاں؟ ٻئی ڳالھ منے نے کہ ہاں، یعنی تیکوں سݙا ہی سرائیکی واسطے۔ تے ہݨ میں جے اگر سرائیکی دے وچ کھڑ تے اپݨے گھر وچ میں جے اگر اردو کھڑا پڑھدا نا، چلو میکوں کجھ داد دا ݙیو چا، تے اردو والے شعر بھی پکا گھندا ہے۔ ہیں؟ اعلیٰ حضرت فرمیندے، وہی تو اب تک چھلک رہا ہے۔ چلو میں ٻئی طرح آکھاں، وہی تو اب تک چھلک رہا ہے۔ چلو سرائیکی چا آکھاں چا۔ آپ نے فرمایا، اوہو اڄاں توڑیں وسدا کھڑے۔ کوئی بندے آکھسن، احمد رضا جی ایݙا وݙا دعویٰ کیویں کیتے، اوہو اڄاں توڑیں وسدا کیا کھڑے؟ میں کہ ہݨے چلے سنا کہ کیویں؟ میں کہ جیلے شام کوں تساں چلے ڳئے وے گھر، ہݨ تساں سویرے اٹھی تے، سویرے اٹھی تے ذریعے تساں واک شاک کرنی ہے۔ جیلے واک کرݨ ویسو، تساں تلے دے اتے ویسو۔ جیلے تساں تلے دے اتے ونڄائے تے ونڄ تے ݙکھائے، اتے شبنم آئی پئی ہوسی۔ ہیں شبنم کول پچھائے تے یا کاکے پلاٹ والے کول پچھائے، کاکا توں ترکا مار رکھے؟ او آکھسی ترکا شرکا کائنی میں مارا۔ او آکھسی کاکا پلاٹ تے پاݨی لا رکھے؟ او آکھسی پاݨی شاݨی کائنی چلایا۔ ہیں شبنم دے قطرے کول پچھائے، اوئے شبنم توں کݙوں آ ڳئی ہیں؟ نہ ٹوٹی چلی ہے، نہ پیپ چلے، تیݙے اتے پاݨی کݙوں آئے؟ تاں اوہو اعلیٰ حضرت ٻیٹھے فرمیندے، اوہو اڄاں توڑیں وسدا۔ وہی تو اب تک چھلک رہا ہے۔ اڳلا جملہ ہے، وہی تو جوبن ٹپک رہا ہے۔ اب میں جوبن کیکوں آہدن؟ فرمایا جوانی کوں۔ اب میں جوبن کیکوں ہے؟ آپ نے فرمایا تساں جیلے رات کوں ستے پئے ہو تاں تساں جیلے چاند بھری رات کوں ݙیکھو، آسمان دے اتے جیلے تساں ݙیکھسو تاں تارے ٹمٹماندے کھڑے ہوسن۔ پھر ٹائم ویلے تسی لائٹ ڈم فل کھڑے کریندے ہوندے، انہاں تاریاں کوں پچھائے، او تاریو، تساں لائٹ ڈم فل کیوں کھڑے کریندے وے؟ ایہے تارے اپݨی زبان نال آکھسن، وہی تو جوبن ٹپک رہا ہے۔ اعلیٰ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلی سرکار فرمیندن، آپ فرمیندے نے آقا کریم دی ذات پاک دی ولادت باسعادت تھئی ہے، سرکار دی ذات پاک دا جیلے ڄمݨا مبارک تھئے، آقا کریم علیہ السلام دی ذات پاک جیلے زمین اتے تشریف گھن آئے، میرے مصطفیٰ کریم دی ذات پاک آپ جیلے ایں جہان دے اتے قدم مبارک رکھا، رب بے نیاز دی ذات پاک نے تمام ملائکہ کوں ارشاد فرمایا، اے ملائکہ! جی مولا۔ آپ نے فرمایا، ہر چیز دے بارے نہ لکھا ہے۔ سبحان اللہ۔ ذات پاک نے فرمایا، جنت وچ نور دا پاݨی بھرا، جنت وچ نور دا پاݨی آیا۔ رب بے نیاز دی ذات پاک نے ید قدرت اتے محبوب مصطفیٰ دے وجود اقدس کوں رکھا۔ اللہ دی ذات پاک فرمایا، ملائکہ! جی مولا۔ آپ نے فرمایا، ایویں کرو، میرے محبوب دے جسد اقدس اتے پاݨی پلٹو۔ جیڑھے پاݨی پلٹیندا پیا ہئی، جیڑھا پاݨی لڳ تے تھال اچ ڳیا، او تاں تھال اچ ڳیا، جیڑھا پاݨی لڳ تے چھٹے بݨ تے تلے ڈھٹھے۔ اللہ کریم ذات پاک نے فرمایا، جبریل! یا رب جلیل۔ فرمایا، جلدی کر، کٹورے چا تے ایݙوں آݙوں چا رکھ۔ مولا کیا کراں؟ فرمایا، جیڑھا میرے یار دے جسم نال پاݨی دا چھٹا بݨ تے کٹورے چ ڈھاوے، میں خدا آسمان بݨیساں، آسمان دے جتنے تارے ہوسن، میرے یار دے جسم دے چھٹے ہوسن۔ اعلیٰ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلی سرکار ٻیٹھے فرمیندن، آپ فرمائے، وہی تو اب تک چھلک رہا ہے، وہی تو جوبن ٹپک رہا ہے۔ نہانے میں جو گرا تھا پانی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہانے میں سبحان اللہ۔ گرا تھا پانی۔ میں ہک قربانی تہاکوں ݙساواں۔ جیلے میں ٻولیندا کھڑاں، میکوں جھٹکا کرنٹ دا بڑا ٹائٹ لڳے ہوئے۔ پر میں آکھیا ربط ترٹ ویسی، تعلق ترٹ ویسی، ٹیشن مک ویسی۔ اے جیڑھا موشن پکڑی کھڑیا ہے، مدینے دی گݙی رکدی ہے۔ اے نہ ہووے کہ نہیں گݙی رک نہ ونڄے۔ پر اے ڳالھ آخری نہ دا پیا، مدینے رلے ڄلدے ہیں۔ ہک دفعہ ولا کجا۔ وہی تو اب تک چھلک رہا ہے، وہی تو جوبن ٹپک رہا ہے۔ نہانے میں جو گرا تھا پانی۔ سبحان اللہ۔ نہانے میں جو گرا تھا پانی، کٹورے تاروں نے بھر لیے تھے۔ آپ آپ نے فرمایا، جیڑھا پاݨی تاں ڈھٹھا، اوندے نال تاں تارے بݨ ڳئے، جیڑھا پاݨی تھال اچ ڳیا، او کݙے ڳیا؟ اعلیٰ حضرت فرمایا، بچا جو ان کے تلووں کا دھون، بنا وہ جنت کا رنگ روغن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چلو، آخری ڳالھ۔ مرزے کوں آکھا ہے، اے جیڑھی جنت اچ رنگ ہے، کیڑھی کمپنی دا ہے؟ جیڑھا جنت اچ رنگ تھیا کھڑے، کیڑھی کمپنی دا ہے؟ نانی مر ونڄس جے ویڈیو ݙس سڳے۔ جے ݙسیندے تاں اعلیٰ حضرت دا سہارا گھندے۔ واہ، کیا بات۔ اعلیٰ حضرت دا سہارا نہیں گھندا تاں علم اچ اضافہ نہیں سی تھیندا۔ ایݙے آوݨا کائنی۔ سینہ کھلݨا کائنی۔ سنیاں تہاکوں مبارک ہووے۔ اساں اعلیٰ حضرت سئیں کولوں آندے ہی کھڑے، اپݨا سینہ کھلیندے۔ ایں بات اتے تھوڑا جیہا ول غور کرائے چا۔ آپ نے فرمایا، بچا جو ان کے تلووں کا دھون، بنا وہ جنت کا رنگ روغن۔ اچھا، اڳلا فقرہ کمال ہے۔ فرمایا، بچا جو ان کے تلووں کا دھون، وہ بنا جنت کا رنگ روغن، جنہوں نے دولہا کی پائی اترن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙا وسیب ہے دیہات۔ کیا ہے؟ دیہات۔ سارے ٻولو۔ دیہات۔ جیلے گھوٹ پرنیندا پیا ہووے نا، کیا؟ جیلے پرنے ٻیٹھے ہوئے خوش تھی ڳئے۔ جیلے خوش ہوئے پتہ دا ہے تاں۔ او 14,000 گھن آوے تاں ول تاں خوش ہوئے۔ او نہ گھن آوے تاں تہاݙے تاں ول منجیاں مونڈھیاں۔ چلو جیڑھے کوارے ٻیٹھے ہوئے، وہی ٻولو ٻیٹھے۔ میں ہک جا تے دھڑکا ݙتا، میں آکھیا کوارے شادی تے سݙا کرو۔ کوارے ہوݨ تاں ول آہ بندی۔ میکوں ہݨ جنوری فروری تک گھن ڳئے۔ ٹائم ݙے۔ کس دا؟ میلاد دا۔ میں کہیا میلاد والے مہینے ٹائم کائنی، میں پرنیجݨے۔ میں کہیا ول ٹائم the ول دسمبر توں ہی اڳاں بݨدے نے لکھ چا۔ اور میں کہیا دھی والے کول تاں پچھ۔ میں کہیا اوکوں مناوݨا سوکھا ہے، توں رہندے، تیرا اوکھا ہے۔ او میں کہیا کہیں ٻئی مولوی کوں سݙ، اوں آکھے جیڑھی توں شادی پڑھدیں نا۔ میں کہیا ایں آکھا کرو جیڑھا توں عرس پڑھ۔ اے، اوئے چھوہرو۔ ہاں۔ تہاݙے ڄمݨ توں رکھ تے تہاݙے ٹنگی تک اساں دعائیں منگدے۔ دوسرے آہدن شادی چیندے ہو۔ کوئی اگر کوئی تہاݙے کوئی چس مس ہوئی تاں کوئی 1000 کھن 2000، نکاح the face کتنی گھندے؟ سدھی ݙساں میں۔ مسیت تے ٻیٹھے ہیں۔ 5000۔ منگدے۔ کوئی منگدا ہونا۔ اللہ دی قسم، چس ہے۔ ہیں؟ چس، خدا دی چس۔ ساݙے پاسے دیہات وچ رواج ہے، جیلے ٻال پرنیندا پیا ہوندے تاں اوندے کپڑے لاہندے۔ کیا؟ پراݨے، ٻئے زبان وچ کیا آہدن؟ ہاں؟ کپڑے پراݨے، تے ہتھاں اتے مہندی ہوندی اوہی، تے ہوندی جتی وی۔ اچھا، اوندی جتی، اوندی مہندی، اوندے لتھے ہوئے کپڑے کیکوں ݙیندے وے؟ نائی کون ہوندے؟ کیا سمجھدے وے اوکوں؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٻولو، اے تہاݙی ٻولی اچ آسی تاں میں تہاکوں مسئلہ تہاݙی ٻولی اچ سمجھے۔ اے تاں نہ ہووے بھئی اردو دی ٻولی ہے، ٻولݨ والے ایݙے آئے ودے ہوون، دین سمجھاوݨ۔ ہاں، جیندی دی ٻولی ہووے، اݙاں دی ٻولی دا دین سمجھیندا ہوندا۔ توجہ۔ جیکوں اے سامان ݙیسو کون ہے؟ نائی۔ کمی۔ ہاں، ٹھیک ہے، کمی لفظ آکھو چا ول سمجھ آوے۔ کیونکہ ساکوں اے لفظ پھبدے۔ ساکوں اے لفظ پھبدے۔ کہیں کوں نہ پھبدا ہوسی، کوئی نک اچا کر، لکھ بابا کر۔ ساکوں نک نہ دی ڳالھ۔ اڳے نک ہوندے ہن، ہݨ ہن نہیں کہندے۔ اڳے بندے خدا دی قسم روٹیاں گھروں کھاندے ہن، واش روم ٻاہر ونڄ کریندے ہن۔ اڳے روٹی کھاندے ہن گھروں، واش روم کریندے ہن۔ ہݨ ایندے وچ کیا طاقت ہے، کیا کم کریندے؟ یہ کس کام آتا ہے؟ سونگھنے کے۔ یہ خوشبو بھی محسوس کرتا ہے اور بدبو بھی۔ ہیں؟ ہݨ آندی ہے؟ ستے پیاں وچ۔ مک ڳئے نک۔ اے میں فاصلہ ڈھیر سارا دور ݙسی کھڑا۔ ہݨ پیمپر ہے۔ اے ہی پیمپر دی اولاد تاں ہے مرزا۔ جئیں استنجے نال ٻالاں کوں پالے، او مہر علی ہے۔ جئیں استنجے کر کر تے ٻالاں کوں پالے، او بہاؤالدین تے شاہ رکن عالم ہے۔ جیندے نال گندگی دے پیک لڳے ودے رہین، او کتا ایہو جہل۔ اے گندے نالی دے کیڑے ہن۔ جیڑھلے کپڑے لاہندن، کیکوں ݙیندے؟ ایندا مطلب ہے تہاݙے ٻالاں دے کپڑے جیڑھے لاہندن، تساں کمیاں کوں ݙیندے وے۔ اللہ فرمائے، میݙا ہئی یار محمد۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے دنیا وچ بݨ تے آئے گھوٹ، دولہا۔ ایندے اتوں جیڑھا کجھ لتھے نا، سبحان اللہ۔ جنہوں نے دولہا کی پائی اترن، وہ کیا بنے؟ فرمایا، وہ پھول گلزار نور کے تھے۔ چلو ہݨ میں بالکل سمجھا گھدم، تساں میکوں دعا ݙیوائے چا۔ گلاب دے پھل وچ جیڑھی خوشبو ہے نا، اے میݙے محمد دے عطراں دی خوشبو۔ اوئے پھل آ، تیݙے وچ اتنی خوشبو کیوں ہے؟ اوں آکھے، جیڑھا کجھ سائیں توں لتھا ہئی نا، میں چا گھدا۔ اڄ میں تہاݙے کول پچھدا، جیڑھا سائیں توں لہوے، او گلاب بݨے، تے جیڑھا سائیں دے وچوں حسین آوے۔